السلام عليكم ورحمة الله وبركاته بدي أبر يدع لكن كينان كحساني كتاتا تنتبكوية أقبو تبدل تايبو لله أرى يسيني دا يسنن برنامج يغدا بدور وقل ما هيتوه إدلا أرحي حرسين عنداني تكين إسرو يفن إسرو اللي هينان نمي يتو جراك أبرها توقع تكتو إسرو اللي هيواما يساي ما عنده فاطمة أسهل لكن فاطمة أسهل ها توقع تكي غدا بدور وقل ما هيتو إدلا تكتن حرسة تنجلي في روك نغسي فاطمة Fatima yi gadaba duruko la mahaytu iddal xarsita Fatima sahal kinitum kullunum ku kiyarge Fatima sahal kinitum way naga sheebi si barisay Fatima Fatima sahal Umar yuhiyana hay yi yaa ankel tubuke dakhil lobuke Umar ku gidi tanto Umar 92 tayo 92 tubuke sagal tabanki la meha tubuke tubuke ay tubuku ma kul yi ma magdeekta tubuku kullu tubuke Yito kubu say mrifre ya kelba fritake. Tukil tubu ke tu kanay Fatima Sahal isi sim barise Fatima Sahal tu gahtiki is dakhil kin ille tubu ke hetelme. Fatima Sahal yi gadaba duru ko lam haytu hedaha barnaamij tingili. Naharsi sanati kiyan barnaamij te mahangal wayti Fatima. Mayrmi tele gubal sugi ugi taqsugi maya. ii kullu waqtiyo tacjib laakiin waqti ka magayoy idu xulan farqsiye xulam idka niyata sugima woon taayo bixinte ii kullu ugu taqsugay ugu duka ka dooto muxsute kaanu insha Allah jintaan on de helon yeen waana ay tid dul xusune aan ka xisa xusune ii uu gira ka doose bashitne itrixeyi insha Allah kaanu asaw kilaake digufti ay laake digufso yeha ya fatume yeha gadaba duruk lama hayto yedda naharaka maysa dhagahay niki yahay to maysa dhagahay wacatan kel sugti qaharak shtak sugtina ha to beta wacdina dakhil sugtina jibutir sugtina man altimite man la dayuse isi harsa dakhil suge dakhil yiki ay to be wacdina jibute mete to gida kaadna dosi hashta mtimite raik problem lidhe yoo tacjibe tuna limiti dengele kaadna to kana haya fatuma asala ha tu gahti ketit ayda dukina abu ko sugtin mi gada bad dooro la tingle tan kin sini horisa ka sugtin fatuma sala ha tu gahti ka duna ertid meti taw gada bad dooro kna harsi er dalan haraka abti tan gad kin sin fu hamaksin Assalamu alaykum horta xayabli man gala waxaan doonayaa inaan ku heeso Fatima Sur farmaso ama markii horena dakhlo aan gali jirin ka xayabli man gala qof afar kula hadal waa heystay ka dhig afar fatabe afar wad diibro ka Fatima Sur gada man faram ee Fatima ma gadaay kuuk xiyo tuga ee anne kuuk xiyo ta ee ille ayris ee okay si dahay كوك حيوتا اللي يريسا كوك حيوتا دغنا يلمكتا كما سرارات اير يوت كورتا ووت مبلا اللي كوكتا كما سرارات اير يوت كورتا وو توما بلا اللي كو وقتا متعبانو انو كي كو عمبالا ما متعبانو انو كي كو عمبالا ما فراوي مدودا كو كان بودي فراوي مدودا كوكنا بودي هما تعبي يوم ينبلا كحني مانجا يبي يبلي مايتا هما تعبي يوم ينبلا كحني مانجا يبي يبلي مايتا ويمك قنيع وام لبي وعدام فلك حانو يبي وهو يمرسا
wemika qaniciwaam lubiyo cidaam fulaka xanu yabey wowyamrisa matacabaanu matacabaanu anuunkii ku cambalama matacabaanu matacabaanu anuunkii ku cambalama farawai maduuda ku kana boodi farawai maduuda ku kana boodi tmatit fatunta kelina harak ertidit metita waca ili xarsititan gadkinit fatma surgadkini fatma iyo abloka sugtime fatma gadayna haraka ertidi metit ili xarsititan gadkini fatmayi gad aba wacdna kulan misi farahagayan gaditi gabaca ikihay atu magad gabacak sugti ili sugtitan baro naharake miin gad gabacak sugti gadkan ka gambacak sumi nuruk fatma suru gadxinuk suge gabacak sugti gabacak suge twacdi gabacak sugti kihay fatma suru gad laxnigu kaki cijibina muusika ku cijibina hina maykaadun cangurku ku cijibi angurka kuma nahmiceyan gadaa naxnikaadu kaqmice tadgadiitina maayo timice acimilaqsii kaadna kaadu abam uriyaanama kixiyo hayahay fatma yahay jibutil fanaanin mango fareefad gadabuunay ikatu yin gadaha maa fanaanah lafitahay kuli fanaan kixiyohumaya amanda lafta labahak amanda lafta y nicibyo fanaan maya kuli fanaan kixiyohumaya kuligad kaad yo timicehi maya ama gadhaaka iyo timiceyan gadaa amandaa gad iyo timice amandah gad kixinto amandan mani fanaanaya amandak magad kixinto hay usmagu gaditaba may kahlafitatan gada amanda kaa laftuma intiig dherin qalabo farawaytitani gee waytuwayta ma kisiractamici intig dherin qalabo farawaytitani gee waytubayta ma kisiractamici kala fatma sur gad kadhan kixiyo tig fatma magaditi kixintaainti luku baado able waytamyo ayti luki aba abe waytamyo itan lukamnim kasamay sugtei gadagay haya fatma yunu maha fatma ansurkii amanda nik kadha fanaanin kadha layinkii kaaduna mangu mardib kuna filmarina mangum kaaduna ayunti kixinihana fanaanin kinitma fatma ansurkii amandaay oytugaxti kadagooma iyodhex kinisinitabsin Here at the Djibouti Ports and Free Zones Authority, being the number one and most dependable partner of Ethiopia is our core business. Currently one of the world's largest container ports and the biggest in Africa in terms of capacity, we are bridging the gap between Europe, Asia, and Africa to help investors make Ethiopia their destination of choice. Djibouti Ports and Free Zones Authority, your partner for doing business at the crossroads of three continents. The Comesa Market Gateway. Djibouti Electricité est un top payamati facture qui l'abtan à Narsin Hattu Duda. Rasu hirge ma'amili sukta tur faktir faya sinil heli. Maggon koranak tukmini kairun, hilta ma'amili sudurita. Marau haa itri kai kee fari makina inu millani wa harwar. Bargu salam barita. Sini li fayis nam bargu salama alifutta nim hilta makina ini. Tunna bargu ta nim hilta taibu liki ni koran takme. Singer seal dabcik dabxin gudgudul haysita. Dabxin leele bambota yesesini. Annaak faktaanama kalbaabak gara seal. Buhaayilin kihinagaad xubbusa sin arik. Albaabitte kee taakuta. Kilbati zeerik dabxawwa doysi. Dabaatana kee koona digri lhaanan baritaay. Illeka taqnita. Sini sulloon usba konteel waalaku alal. Sin kooramma kumursina yaay siddigi. Gishag reiki nisi tiddaa guisita namas xasoo sicida dogur
نجايسيني دعلي دبوتي كورا دايس سرينو بيسوينو جبت لكم اسمع عملية تدقيمي نمر في كتابان كيف ريلي قدك نوان برا سكلباتنا كيسا قالة عداقها روحكا نمار حيفا كوتبلي أجانس بولا عوسو مقاع اسم مدبايا مندرق قد عطر عاي أجانس رياد عستهن رحي رياد دريبتي هدات قيتما فردين متى مرسين كيرسوا تاميه ديقري مرسين اللي عمبالا تلوكم مجتمع داقه روح حل ساكو ساعات بحر نبهنا ماي دعو ساعات تمان كينا ماي كي غربفنا سبتي كي خميس فره اللي تامتن حره توقعتك فريق كي غرب نبهنا ماي برت ساعات بحر كي غربفنا خميسك حبها وعدنا رأت تنارورا حر انكي اللي تامتن جبت لكم ايروكو ايرو Fatma Sahali took a woody shigger the bad door, a swift and nisrukin a gate in them. Fatma Sahali, Gadabad Duru, Timiti, Unharaka Titan got cognubly. Took Kitaki, Mahatikili, Gadabad Duru, Kakaduna, Timiti Tawa, Dabak Daba, Guftiki, Manakutili Hayo. Lahai, a duck emit a duck of his alchemish toxigi, Mish Takabosigi, Mahako Gale, Mahati Alhusima, Sir Rutimi, Lavanala. Ilaan bisoo biyanniyate kaad u rihi bisoo biyanniyata insha Allah bisoo biyanniyata yeey an haragtay tacbila karambo abtay sarra musicianatiin keele tani kee shicbi fu xalabtay dib u qabta tawacke ha woo shicbi fu xalabta tawacdiina ka barse tubliyo tilda wallahi uu kadda barsele dib u qabta tawacna xarina ka khu xarita ma tablay shicbi kadda tabta tawacna kadda xariku ya brime bar dugun bra isab bar kaptam ee fatuma yahay asaku atu fatuma sahal kinitum oo ele tambaru kwara sugeni ku buru america du kwara sey ka sahab idiga tukita dugsti asaku fatuma sahal arigu amarmiyan jibuti takay aalan takay fannigita fantuf kuneki he kulya brian shiibi asaku na television gadabta ku kibliki ta gadaba duru tawciita wacdina ma hakeen inda yeesato fanniga dagta inna hina ma kaado fikrataha maxabta ma hakeen inda yusan yani ta shicbi boorku amala kin lira yusimu gad fanni bisoo be wa makali insha Allah ambala kana fartana wana boolehna farto anan boolay tacfar mislahay imma fartin u riyana ma ambalahay kullinum isina sibelehe yokito hobetaga yoyeka mari isina sibele insha Allah ambala uri biso bianyata kana uri gad keni habanyata yeyi naam gadaba durutaade ma fadhaya aksar tibciki buudal fana gidda kaad buura gad keni heyo tayt xilta توكا فاطمو ارحي كادونا فاطمو سهلها توغحتكي ويتي يما دفنا لها ابتيتنا قد كنتيت قبلنا يا سلام يا سلام فاطمه ولا قد ابتي هالحي او توعتك تعد We'll be right back.
فاطمة أسهل تمكن يتم دفن لها أبتت النجدة تبني فاطمة أسهل هي أرحيه كارب حيل تامك ما حركت هي كارب منقوم هوانك كارب حيل تام كلها تمرقة تمرقتا قد جي أي تو كنا تو يشتوحتك فاطمة فاطمة أسهل هي كيتنا قد بدورو قبك التامها أنا فني بسهيو فني تدرسيو إيتيو تحتكاها دخل عندانيتي ويسي كادو تكيسر التنتو لفلي كادو عادة قدي تيتا مانقوم أبانا كاهاي توكلي أبتانا تنين ديقريك سردع تكيك دقوم ليكا كاسي سمايلتو فاطمة سردع كا لاي هالي لو يهالي الله إلا الله إلا لاي هالي لو يهالي الله ليالي لوي هلله هلله لا ليالي لوي هلله هلله تم هذا مقصودي سردعك أي أتو قادونا في ما حد لا بتاني تلته في عمت والله في عمت مصي يوم ما في عمت مجح يوم ما مكانه أبغصونه قديتي ما تيتي ميتك أكن تيمتكي نت عجوان عن قديتي أبان ما أمنا نتمع قصته يدي بقعد هنا عادة حد هنا عادة حد دول عادة دي قرصوني ما دوغلي لانا كاد في عمه سكتي وفي عمه تمجح يوما ينام عندك هاو شيفك اختي ما يدمجح يوما يتمع اكستي بس كنا دي غرام كي وقت لسك سكتي كي وقت كنت يتمع اكستي كي وقت لسك سيما عاده كدم ما غير يوما ما غير بيو عاده قد كدن كحين اكستي ما كلي قد كحين اكستي هي والله هيا اجح كراعينو فاطمه سهلي او يتجحتك فاطمه سهله كارد فينالها أبتتنا قد كني أبلك سكتين مي منقوم قادنا إسرو قادنا تيتل هنو أرحيه ديبوكو كارد فينالا يوتيام دي فينالا كلها واني حدلو أنيماسيون أرحوكو قد تكني أبكا سكتين مي تما قد تلوك أبنو أبتتنا قد نبليها ويتوقعتكي سعد ميزيكي فاطمة السلة حولنا Thank you.
أنايا أدعى لكونين كحساني كتتتن تسوبو كويتما فاطمة سهلا أنا مشروع حد لبقى شكتي تنقد أكني فاطمة إلا حبو يسركني كل هيمو يما تخميسي هدي مفينا لحرسيتو كوكي كتوب بويتكني من الأبتو من العنبالتا من الرقشتا دي مفينا لإيكادونا يما تخميسي حرسيتو إدل والله هاي إتا توبتا يوكي توكو بيتام كني ما مرخ مرقتيني اسم نكرة دي مدعاهين اسم بارو اللي لسو كتيمي إن شاء الله كان مرخ مرقتيني أو علم ما إن شاء الله عم بالله يلي زنهي نيتنا هاي عم بالله بس يا راح تكهتن تو بريك قضى بريها يوم يلي يا مكلي لكن إن شاء الله فاطمي تو هذي مشينا لحد الكل هاي نسري فاطمي أتو قد قبتي الحو خلاص هيسا قد ديجي تفان تفكني يلي كل وقت لسه يمي قد كادونا برالكو هبك سجيني ناهينا مي أبانا كادونا قا إد حلتي قد والله هاي برال يسجي أبوك هاي قد يوه برال سجي ميا يا بقالي لك هاد كود عتامل يعني ما إن شاء الله يكو هبك سجيه هاي بلا مرة تتوع داي داي مرنا هنا ما يكاد حوجان إن تارجي مرنا نه ورسي والله هاي أنونتي يكو هبك سجتي الحين أنونتي إن السعوتين كي يكو هبك سجتي فمن كي تو عنا فمن كي يكو هبك سجتي أنا مرحي الحين مجا كي نقلق هاي سز إنونتي مجا دقة كي مدينة حبيب بوكو لول حبيب بوكو بوربيري محمد علي بوكوي قاضي عماري حسن ديماي مانغو فامي حسن ديم حسن ديما يا رجين كا جيتارستي كا بكرة جيتارستي أفراك نهروك جيتاري وغريان ممكنني هي فامين كي تو عنا فامين كي قدو كابتن ما إن شاء الله كلام كن إنها كن إنها هاي وام ما كلام ما كن كيس كن بورا عسان ياتا تو كنايا فاطمه يكدر نسبيتو ارحيتو برا مرنكي فنتكو كياني ميوزيكات كاد ميوزيك حد الكادو حسن ديمو محايا بركه دو انكو اي فني دغرتني ميكلا فني كك ويتكي مانتوي برا مرنكي كو فنان كادو فني بان هاي ساعتك ان شاء الله فنان يديتو فنان يديت انا ساي معان لكني برا غدبا هي انا ساي معان لي وكلكني اكيتو مو نيكو بلالي ويتي ان شاء الله لتو تنا يلي إكو وكلسيا كني إنماي تو كناي قد جي كني إنما فاطمة أسار كادو أدعى لكو جبتي بدل تابلك تيسب أمتي راديو كتلفزيون كي مسح كني كوك تاتانا ماي كل هينين اللي سلوك كادو ردي نهج حسيتي مه قد كو جحسا هذا مفنا لكادو بتوي تاتن حرسل نسيبكو كيا معي كنينا قد جي هاي معنا قد جي تو كناي أدعى لكو ني كتاتك سكتي حتنا تو بكويو كادونا أرحيه وانك اللحبوت ما كتنك نهار لا أني مشون قد تكادونا فاطمة أبتكيني كادونا اللحبوت سينه كتترسنم تجحتكي حبوا إن إحنا نفنا نكني سيني رئيسنمو ميجا عنو سيني تتك مارساي أبتات عنقد سيني مارساي تتك ميزيك شعب الحبا
فاطمه قد حارسيتها توعكي واني حد لبتها توعدينك ما حكو تايسي فاطمه والله حارسيها وعيوت معي مكلي حارسيتها توعدينا وعني يم عقبتها نيم عقبه قال بيوك دمي ميسك هذا ما يوي ميزيك لي اسي مكلي صقد يي انا السرك تفهمت حتى هو قدها مرتين كلكم انا كراي وعكي تو يعني ما شلون قد تعبت تو وعك ما قلت يعني ما شلون قد انا ما شلون قد يا سي هو على بده بيا اي سي تو نكو كايسلوني انا متا تو عن قد مرر لك ما بتنعم معناته ماشي تكبت لكن انا ما انا ما شلون عندنا نجابت فرحانه قبتها نعم دوبك نعم نعم صداك ونعتني متك الفرحه قد ما يي اكو عمبلتمتنا ايسلون وقدجيت اسمس غني ميو عمبلتمتنا اسد هلا استريحي وعنا هنا كامرا يي فاطمه هي هي تو يا قدبا دوركو لما تي دها عندان حرستك هي تكي ماي كادو ساكونا سايو فنيت يا منين تكي ساي مريكا تبلنا هذا جو فني حد لكو هاي كوكلا كاديب محاي حرسها وعدي انا مهني فني سي دغرت لوكسو مرياني او اي كادو مانغو مري قدبا دور يوبلينيان محاي انا ادع لون السنه كاداك مسكنون لكني حرسه وعكيني كبرنكيها نفلس يوكادو فن دغه بورلكا ساي معني دو راديو نانك حسانات ريزور كاد مساني بينيكي ما حتى هي كينك فني جتا يماتون والله رحمي مدغوم غدبت مانغو ما تو بورل تو يمي متن بورلا تو يمي متن لكن غدا عروت ابتم ابتم مانغو غدا ساي مرا يي افنانه ككي ikak itumu dakar xuluu atama isay ayan istarheen isugu macnaato laakiin gad gidita ka xtobki ana imu ka karxito saay martakka ila martakka ii tuwadna gad wallaha abana bo gad ka kishonter ki ila argeen mi hora num booda laban fadhinta shonte kan nagad shon ah shonter ka kiyan yahayan shonter ku warsaki نم قدا عفر فتبة سوماليها فتبة فرنسيها فتبة عرب فتبة كل أفتبتكي شون تيراني تون اللي عايسي مكالي يي من قصد تبكي ما نقوم رينكي كوان كويان كحسي شعبي تاني ماجي فالا شعبي تاني ماجي كل مركو يكحنا أكي عالم الكو يكحنا انتو عدينا يي كادو قدا تسيل لها يناني نكال محا قدا بانا يعني ما كادو شعبي جاني متمحلتك آه سايمري حاقدك محتا هاي سايمري يا أصاب بورال دقوكو بورال دغو ما اسي يي عيغدا با يانا كين كره فرتانا وانا بولين نو سو اكو حسي مكلي وانا بروبليم مري فرت فرتيس يي كلا كادو دلينا درت كين كتريك ما حتى هاي دوما ني مري هدلا فني عكو يسك سوغيني غدا فني ابتا تنسين وما انت تبلق سوغيني او اي تو دغوتي تحلتك ما كانو جيس فدي ما كا درت دلينا كين كتريك برام مري كين كين شعبي كين كين كو مرق ما حتى والله دوما تككي دلينا قدبتم انسي خمسينه اوي تمجن تالون تعيمه كل مره ايتو بدله كل ان بوفار الوقت سوتو كبوفار بحتا يي ميقع بحتا ميقع بحتا ايو قدرا ما هي تسامر ايو قدرناها دلينا كربتها كلها ايدي انا كنك متا قدقي هيا فاطمه السهلي ادع لكو قدب دورك لما هيتو دلا فني حد الهينين السريه امني تيمي كل سري قدك نكو خغسنا توكان اي نانك حسا نيكا تتا نيتا دلعي تنتو بكوي تما هبولاكا سوكتيني ميقا دبا دورك لما يتو دل فن السروي نيتو بكول هاك سوكني ايكي نهي او يبك اما برنامج اما جيت نكيادي متيبان نيم رايكادو راديو كي تلفزيون حدولو نيكا تني وانسي هنا مايكادو متيبان حدولو ني حتى يمراها كل سليقا دا اقا حساكا غيرك يردينيك تبسلي برنامج نانقورين فننكي معوكا سوارا عكين سينيكي نماي والسلام عليكم ورحمة الله وبركاته. Thank you.